بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مئے مرچیگیں موضوع کہ ہستیں، یک اہمیں مسئلہ یے بابتا انت کہ اے مسئلہ ہر یک رمضانی کہ ہستیں تکرار کنگ بی و مرچی کہ ہستیں رمضان ء 13 روچ مکمل بیتگ و انگا ہم مردم کہ ہستیں اشی بابتا کہ ہستیں سوال کہ ہستیں جست کننت اور اے مسئلہ کہ ہستیں مئے معاشرہ توکا کہ ہستیں عام کنگ بیتا۔ آیا اے مسئلہ اصل ہستیں؟ اشی بابتا چیزی ثبوت کہ ہستیں ہستیں؟ آیا اے مسئلہ کہ ہستیں راستے ولا انا؟ تو لا شک اے مسئلہ کہ ہستیں، انچو کہ ما شما سرپدیں کہ بازیں مسلمانے کہ ہستیں جست کنت کہ یک انسانے کہ ہستیں ترابی نماز کہ ہستیں ونتا، آیا اے انسان وتی روچگا کہ ہستیں پروشت کن یا انا؟ اگاں ما سوالا بچاریں، سوال اے وڑا انت کہ آیا روچگانی تعلق گوں ترابی نمازا کہ ہستیں اے دوئینانی درمیان تعلق ہانے؟ تو مئے بلوچ معاشرہ تہا مردمانا کہ ہستیں وتی نیمگا لہتے ہنچیں مسئلہ کہ ہستیں جوڑ کتگ، لا شک آئینی کہ ہستیں اے مسئلہ جوڑ کنگ کہ ہستیں آئینی ناعلمی اور آئینی جاہلیت کہ ہستیں وجہ انت، آئینی ناعلمی اور آئینی جاہلیت کہ ہستیں سبب انت۔ پرچا کہ روچگ کہ ہستیں یک الگ عبادتے، نماز کہ ہستیں ترابی یک الگ عبادتے۔ تو چہ پیما کہ ہستیں اے دوئینا کہ ہستیں اور کنگائے؟ اگاں ہر یک کہ اشانا اور کنت بایدیں دلیل پیش بکن، چہ اللہ قرآن ء کہ نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء مبارک سنت ء چی۔ اور ہنچو کہ ما شما سرپدیں کہ مئے معاشرہ تہا گوشاں انگا یک انسانیا ترابی نماز کہ ہستیں ونتاں، آ انسان واسطہ جائز نہ انت کہ پدا آ باندگی روچا کہ ہستیں دپچ ببی یا کہ انہ وتی روچگا کہ ہستیں بپروشی۔ اللہ عالم اے مسئلہ کہ ہستیں چا کجا اشاں کہ ہستیں آورتگ، چی پیما کہ ہستیں اشاں جوڑ کتا، لیکن عزیزان محترم، اشی ء کہ ہستیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ء سنت تہا اور آئی ء چہ پیسرتر قرآن مجید تہا اے وڑیں ہچ دلیل نے کہ یک انسانے کہ ہستیں ترابی نماز ء بوانیت، پدا لازم آئی سرا فرض ہے کہ باندا کہ ہستیں روچگ بہ بی۔ تو اے مسئلہ کہ ہستیں مردماں کہ ہستیں وت جوڑ کتا، ایشانی وتی یک جوڑ کتگیں رسمے اور اشی ء ہچ دلیل نیست، نہ قرآن مجید تہا نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء مبارکیں سنت تہا۔ لہذا جائز انت ہر یک انسانے انگا ترابی وانیت یا کہ نہ ترابی نہ وانیت، آئی واسطہ جائز انت کہ آ روچگ بہ بی۔ او ہمے وڑا ہر یک انسانے کہ ہستیں ترابی ونتا، آئی واسطہ ہم جائز انت کہ آ وتی روچگا بپروشیت، لیکن آئی واسطہ یک عذر آئی کرا بہ بی، نہ کہ وسرا وت کہ ہستیں تو روچگا بپروشی نہ، سوان انسان کہ ہستیں عذر مثال کے طور پر انسان کہ ہستیں بیمار بی، یا کہ نہ انسان کہ ہستیں سفر حالتا بی، مسافر بی، توری اے انسانا کہ ہستیں نماز ترابی کہ ہستیں ونتگاں، اے انسان واسطہ جائز انت کہ اے کہ ہستیں دپچ بہ بی۔ سفر حالتا یا کہ انانگا بیمار، تو اے انسان واسطہ جائز انت کہ اے کہ ہستیں وتی روچگا بپروشی، حتی لو بلی انگا اشیا کہ ہستیں ترابی نماز ونتگاں۔ ہنچو کہ ما گوشتگا ترابی نمازاں گوں روچگ گوما کہ ہستیں ہچ تعلق نہیں۔ و اشیا مزید ہم لہتے مردم گوشی کہ انگا فرضاً اے مئے معاشرہ تہا ہم یک چیزے عام ہے کہ گوشاں انگا یک انسان ترابی نماز ونتا اور بانداتگی روچا کہ ہستیں روچگ بی تو آیا کہ ہستیں وتی روچگ پروشت، سواہن بیمار بی یا کہ نہ مسافر بی، تو آ گوشاں کہ اے انسانا پدا اشیا کہ ہستیں 70 روچ کہ ہستیں گردنا کہ ہستیں پانیگ بی، بعدیں اے انسان کہ ہستیں 70 روچ کہ ہستیں پدا روچگ کہ ہستیں بداری۔ تو لا شک اے کہ ہستیں سنت تہا نیستیں، نہ قرآن مجید تہا ہستیں، اے مردمانی کہ ہستیں وتی جوڑ کتگیں چیزے۔ حتیٰ کہ اگاں ما بچاریں، عموماً قرآن مجید تہا کہ نبی صلی اللہ علیہ وسلم سنت تہا 70 روچ نیستیں، 60 روچ ہمائنی واسطہ آئینی خاص احکامات ہستاں کہ آ کہ ہستیں 2 ماہ کہ ہستیں لگاتار کہ ہستیں روچگ بباں۔ اے آئینی دگہ مسئلہ آیاں۔ لیکن ما اے مسئلہ بابتا ہبر کنگا کہ مردماں کہ ہستیں وت جوڑ کتا، پدا گوشاں کہ 70 روچ کہ ہستیں اے بایدیں پدا روچگ بہ بی۔ اے کجام مردم واسطہ گوشاں کہ ہما مردم انت کہ اشیا نماز ترابی کہ ہستیں شپی ونتا، بانداتیگ روچا کہ ہستیں روچگ بیت، پدا اشیا کہ ہستیں وتی روچگ پروشت، یا کہ انہ سفر حالت یا کہ انہ بیمار بیت، تو اے کہ ہستیں دپچ بی، بمانا کہ اشیا وتی روچگ کہ ہستیں پروشت، تو اشیا گوشاں کہ ترا کہ ہستیں نی گناہ پانیگ بیت، ترا کہ ہستیں نی دگہ 70 روچ کہ ہستیں بدل نی کہ ہستیں ترا دارگی انت۔ تو عزیزان محترم، اے کہ ہستاں درو باطل انت، اے درو کہ ہستیں غلطاں، اے مردمانی وتی جوڑ کتگیں رسم انت، مردمانی وتی جوڑ کتگیں کہ ہستیں بدعتاں، اشان تہا ہچ دلیل نہیں، نہ قرآن مجید تہا، نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارک تہا، صحیح حدیثان تہا ہچ دلیل نیست، بلکہ اے مردمانی کہ ہستیں وتی جوڑ کتگیں کہ ہستیں بدعتاں، مردمانی وتی جوڑ کتگیں کہ ہستیں مسئلہ مسائل انت۔ لہذا ہر یک انسانے کہ ہستیں آئی انگا شپی کہ ہستیں ترابی ونتا، پدا بانداتیگ روچا کہ ہستیں روچگ بی، پدا بیمار بی، خدا نہ واسطہ روچگی حالتا کہ ہستیں بیمار بی، تو آئی واسطہ جائز انت کہ آ کہ ہستیں وتی روچگا کہ ہستیں بپروشیت و دپچ بہ بی، آئیا ہچ پاننگ نہ بی سوائے بس خالی اشیا کہ ہستیں وتی ہمے روچگی کہ ہستیں بدل کہ استیں دارگی ایں۔ اے روچگ کہ استیں، ہمے روچا کہ استیں، اے بیمارا و ایشیا کہ استیں وتی روچگ پروشت، اے کہ استیں ہمے روچے بدلا کہ استیں داریت۔ سواء ایشیا دگہ ایشیا ہچ کہ استیں پانیگ نبی، نہ اے دگہ صدقہ خیراتے بکشی، نہ اے کہ استیں 70 روچ کہ استیں روچگ بداری۔ اور ایشی اجازت کہ استیں قرآن مجیدا کہ استیں اللہ سبحانہ وتعالی کہ استیں قرآن مجید تہا کہ استیں ذکر کتا۔ یک انسان انگا بیمار بی، یک سفر حالتا بی، آئی واسطہ جائز انت کہ آ کہ استیں دپچ بی بی، آئی واسطہ جائز انت کہ آ وتی روچگا کہ استیں بپروشی۔ بلے قرآن مجید تہا اے کہ استیں ذکر کنگ نہ بیتا کہ یک انسانے کہ استیں وتی روچگا کہ وہدے پروشی یا کہ دپچ بی تو آئی بدلا کہ استیں 70 روچ کہ استیں روچگ بی بی۔ نہ، قرآن مجید تہا کہ استیں ذکر کنگ بیتا کہ یک انسانیا شپی ترابی ونتا تو لازم کہ استیں باندا کہ استیں روچگ بی بی اور وتی روچگا کہ استیں ہچ وڑا کہ استیں پروشت نہ کن۔ تو لاشک اے مردمانی کہ استیں وتی یک جوڑ کتگیں کہ استیں رسمے اور یک جوڑ کتگیں کہ استیں بدعتے، اشی دین اسلام تہا کہ استیں ہچ کہ استیں اصل نے۔ ہر یک انسانے کہ استیں بیمار بیت، سواء آئی ترابی ونتگا نہ ونتگا، روچگے حالتا کہ استیں بیمار بیت، آ وتی روچگا کہ استیں پروشی، بشرطے کہ اے روچگے کہ استیں پدا بدلہ بداری۔ فعدة من ایام اخر، تو وہدے کہ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائے انگا تو اے روچا کہ استیں دپچ بیتے، سواء تو بیمار تے کہ نہ مسافر تے، تئی سرا فرض و واجب ہمشیں کہ تو رندا اے روچگے بدلا کہ استیں بدار۔ تو اے یک ہنچیں اہمیں موضوعے کہ مئے معاشرہ تہا انچو کہ ما گوشتگا عام انت و بازیں مردمے کہ استیں بیچارہ وتی ناعلمی وجہ چہ کہ استیں اے وڑیں بدعتانی کہ استیں شکار انت۔ لہذا مئے سرا کہ استیں واجب ہمیشیں کہ ما کہ استیں مردمانا ہمے چیزے سرپدیا بدییں کہ اے مسئلہ مسائل کہ استیں دین اسلام تہا کہ استیں نیستاں، بلکہ اے مردماں کہ استیں وت جوڑ کتگاں۔ اے بدعت کہ استاں مردماں کہ استیں وت جوڑ کتگاں، اے مسئلہ مسائل مردماں کہ استیں وت جوڑ کتگاں، تاکہ مردم کہ استاں مشقت تہا مہ باں۔ بیچارہ لہتیں مردم کہ استیں ہمے سوال جست کنت، آیا ما وتی ترابی، ما کہ استیں شپی ترابی ونتا، باندا کہ استیں ما مثال کہ تو پر روچگ بیتن، یا اے سوال ہمشے کہ روچگ حالتا بیماریں، آیا ما وتی روچگا کہ استیں پروشت کناں کہ اناں ما ورگ وارت کناں، اناں ما معذوراں بیماراں؟ پرچا کہ آیا ہمے کہ استیں ذہن سازی کہ استیں ایشا کنگ بیتا، ہمے چیز کہ استیں، ہمے گپ کہ استیں دماغا کہ استیں مان کنگ بیتا، داخل کنگ بیتا کہ ترابی وہدے کہ انسان وانی، آ انسان بیمار بی، زندگ بی، مری، لازم آئی ءَ کہ استیں روچگ کہ استیں وتی دارگی۔ تو اے چیز انچو کہ میں گوشتگا باطل انت، اشی ءَ کہ استیں ہچ کہ استیں دین اسلام تہا اشی اصل نے۔ اے مردمانی وتی یک جوڑ کتگیں کہ استیں رسمے، او آئی علاوہ کہ 70 روچ کہ استیں روچگ پدا بداری اشی بدلا، اے مردمانی وتی کہ استیں یک جوڑ کتگیں کہ استیں بدعتے۔ لہذا مردم کہ استیں اے چیزا چی کہ استیں سرپد ببا اور دگراں ہم کہ استیں سرپدی بدیاں کہ اے مسئلہ کہ استیں مردماں کہ استیں وت مئے معاشرہ تہا کہ استیں جوڑ کتا، اشی ءَ کہ استیں ہچ اصل نے۔ اور انسان واسطہ جائز انت کہ انسانے کہ استیں ترابی وانیت اور بانداتی روچا کہ استیں روچگ بی، سواء آ کہ استیں پدا بیمار بی، خدا نہ واسطہ کہ نہ مسافر بی، آئی واسطہ جائز انت کہ آ کہ استیں دپچ بی تو روچا کہ استیں بپروشی، بشرطے کہ پدا ہمے روچے کہ استیں بدلا بداریت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سر عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔